سجمي بقونا يدي رم سريح لن خلينكو خبجكنا بعسر عبنت ناي زعري بعل الربتولة بعل مولو حمط ودي عري حيات بحاقوس اندستان هزبي عمركين كايا بتاريخ إياها علامات عني خايا أتا حباسي نبعت أتا دباسي هاجر أتا زي تتلم إريتراوي أفريقاوي تسليم بينام بركليلو تسوازي ولدو أبيت رأي عين النسري أجيم كان عابد كبري He's a hero to his nation. سلام زخبركم تخطاتل سينما سمرة كما يصنيحكم كم تلمد تنتانه زور فرنسا مبل 10 ساعات مدرخ حيزنا قريبنا لنا مساي زلو أبيل هفتم تنتان بشكلتايو فلماغن كلهم تخطاتل سينما سمرة لايك يركم نزم دب مسانا جمرو كومون تمحدشتي سبسكرايب كتغبرون شير غيركم دما نزم دب اب كل خطب صحون انا طريقه نزلكم دما اب ناي كومنت سيكشن كومنت صحفلنا كومون نحلاتكم كومنت بمصححف لطتكم كتابيو كنزخاخر نفتو بالعصر ساعات مدرخ تنتان خبنا أبيل هفتم دما تداليلو فلما أبيل هفتم مقعدهن متاخ مقعدهن صنها حسن دغ حوي صبغ أبيل بالعصر ساعات زور فرنسا لومي كبت عقب زلو ودري تسلاسيلو أولمبيكاو تقدماي بنيام غرماي دما أفتاناي انترميديت 17 نطبي خسيبلو سلازي بزا ناي فيلم ودر جميرنا كمي كم زنبرت مأتو غيركا انت عزبتنا ما ياوت انتنا خدبنا هراي صبغ ناي لو ما انتي انت يعني بتعمل صبغتي كم سنايت مال زنبره حلقتاتي لو ما انتي فتيناتهم يا بقى درجا كم نايت مال لعلس لو ما انتي انا كلهم تقادمتي اب كبيد هالكن زرططو بنتياتهم ግን በተመጀመርታ ነው ፍጻሜ ተሪናስ ናይ ፉሊ ዝባሃል ማለት እዩ ከሰለሲዮም ኮድ ኸለውሲ ናይ ፕሪስሞሎግሊሲ ንምንታይ ክሳዕ ክንዱ ቀዲሙ ኸይደልዩ ይኻትብል ቀዲሙ ኸይዱኹም ገይሩስ ታይ ደልደሎ በቃ በገፊሕ ጋባ ጽፉ ጸኒሑ መድረክ ከዕወት ይደልዩ ዝኸውን እምበር ካልእ ኣብ ናይ ዓቅበት ዘገድሶ ናይ ነጥቢ ውድድር የብሉን ካልእ ዕላማታት ሒዙ ወጻኢ ክል ንቅድሚት በቃ ያን መድረክ ይደልዩ ማለት ሕጂ ኣብ ተግባር ክውዕል ክእል ድዩ ወላ ኣይክእልን ክሳዕ ክንምታይ ዓቕሚ ሒዙሎ መገምገሚ ትኾነና አይልና ባንኩሮን ጽበየ ነርና ድሕራይ ከዓ ኩሎም ዘርጠብጠና በሉ እሱ ግን ከምኡ ኻነ ዕላምኡ ኣፍሊጥና ማለት እዩ ማርቲነዝ እቲ ዘድልዮ ነጥብታት ናወሰደ ኣብቲ ቅድሚት ኣብ ናይ ዓቐብ ተዋዳሪ ኮይኑ ቀሪብሎ ግን ኩሉ ግዜ ክሳብቲ መወዳእታ ሳቶም ከምኡ ዝገብርዎስ እሱ ንኸምኡ ኢሉ ከም ዝወፀ ገሚትና እታ ግሩፖ ግን ሎማዓንቲ ክትገድፎም ኣይመረፀትን ካብ መጀመርታ ናቱ ምክንያት እዩ ከዓ ኣብቲ መወዳእታ ድሓር ፀኒሕና ክንረዕሎ ኢና ተን ጋንታታት ተን ክልቲአን ዓርሙሻውያን ጋንታታት ንብለን ተቐዳድምተን ኣብኡ ከለዉ ሕጂ ኩሉ ግዜ ንቅድሚት ክትከይድ ከለኻስ ብዘይ ዕላማ ስለዘይክየድ ኢና ነዚ ነጥብታት እንትንክፎ ዘለና ግን ተን ጋንታታት ካብ መጀመርታ ንቅድሚት ከይዶም ኢለን ወይ ከዓ ቁርብ ተዛኒን ፀኒሐን ዳሕራየን ነቲ ጋብ ንምፅባብ ይኹን ዋላ ነቶም ተቃደምቲ ንምህዳን ዝጓየያ ነይረን ግን ኣብ ናይ ሎማዓንቲ ካብ መጀመርታ እቲ ጋብ ኣዝዩ ፀቢብ ነይሩ ኢለን ሰብ ክሰዳ ኣይመረፃን በታ ሓልሸነ ከዓ ነቲ ፔስ ከቐልጥፎ ንዴት ነይሮም ብሳልሳይ ከዓ ትማል ገሊፅና ስለነበርና ዳሓፀረ ኪሎ ሜትር ኣብቲ ከበድቲ ዓቐበታት ከዓ ሎማዓንቲ እያ ነይራ ማለት እዩ ስለዚ ነዚ ኩሉ ኣብ ግምት እትዮም ተንጋንታት ካብ መጀመርታ ስለዝዘወራ ብፍላይ ቪዝማ ቀልጢፎም እዮም እቲ ቁፅሪ ክውሕድ ጀሚሩ ድሓር ካብ ደድልዮም ስራሕ ሰሪሖም ከዓ ከምኡ ውሒዶም እሱ ዝፈጠሮ ኸማን ዋላ ኣብቲ መወዳእታ ዋላ ኣብቲ ግዜ ናቶም ፍልልያት ኣቢልዎ እዩ ስለዚ ስለኸይተረሓሓቑ ዝፀንሑ ነቶም ኣብ ቅድሚት ዝነበሩ ተቃደምቲ ዝጥቀስ ነገር ኣይነበረን ማለት እዩ ዋላ መወዳእታ ኣብ ሽልማት ተርኢናዮ ናይ ኮምፓቲቭ ራይደርሲ እቲ ቀዲሙ ዝተፈጥረ ፔሎቶን ንቅድሚ ዝኸደት ናይ ብሬክ ኣዌይሲ ብዙሕ ዝጥቀስ ነገር ጌራ ክንብል ኣይ ንኽእል ኢና ብድሕሪኡ ዝተፈጥረ ግን ምስቲ ናይ ማልያታት ዝተኣሳሰር ስለዝኾነ ፀኒሕና ክንረዕሎ ይሓይሽ ጽቡቕ ኣቤል እስከ
ኣብናይ 18 መድረኽ ትማልኽ እንትንተኖ ከለና እዞም ከምዚኦም ዓይነት ተቐዳደምቲ ነቲ ናይ መድረኽ ሃዲሞም ክዕወቱ ተኽእሉ ኣለዎም ንብል ነርና ካብኦም ከዓ ሎሚ ኣረንስማን ጽቡቕ ውፅኢት ኢና ቅድሚኡ ግን ሮግሊች ናይ ብሓቂ ጽቡቕ ዝኾነ ውሳነ ወሲኑ ነይሩ እንተኾነ ግን ቲም ዊላንስ ናይ ብሓቂ ሎሚ ዓብይ ኣስተዋጽኦ እዩ ገይሩ ንዩኤኢ ንኹላ ጠርኒፉ ንሮግሊች ኣላሽ ከብሎ ዝኽኣለ ተጻዋታ እዩ ኣብዚ ናይ ሎም መዓልቲ እንተርዳሪ ኸም ዩኤኢ ንሮግሊች ንምርካብ ዊላንስ ጥራይ ተወፊ ነይሩ ድሕሪውን ገል ምስጋንቱ ንገል ንምዕዋት ዝገበርዎ ስራሕ ኣብ ስራሕ እዮም ሰሪሖም ነይሮም ሊፒዮዝን ኦንላይን ክፍኑ ረኣዩ ነይሮም ሽዑ ድሓር ግን እንደገና ተመሓይሾም ዓባይ ጉጅለ ብምርካብ በንጻሩ ንገል ድሕሪ ተሪፎሞ ስለዚ ሎሚ መቐረቱ ካብቶም ዓበይቲ ተጻወትቲ ደይኮነ ነይሩ ካብቶም ካልኣይ ሳልሳይ ነበሩ ይነሩቲ ውድድር ከም ኩሉ ብምጥቕላል ከመይ ረኺብካዮ ወጽባቕ ኣለኻ ኣብ ገለ ሸነኹ ይሰማዕ ምሳኻቲ ናይ ቲም ዌልንስ ዝገበሮ ትድሰርሐ ዝነበረሲ ብፍሉይ ንሮግሊች ኢለ ኣይሓስብን ግን ጽቡቕ ኣለኻ በቃ ንሓፈሻዊ ሰብ ንዘይምስዳድ እውን ዳርጋ ተበልና ይሕሸና ማለት እዩ ምክንያቱ ርሑቕ ኣይነበረን ካብኦም ሮግሊች ኣዝዩ ገፊሕ ጋብ ኣይፈጠረን ነይሩ ስለዚ ክሳዕ ክንዱ ጻዓት ከውፅዎ ኣይክእሉን እዮም እቲ ኣነ ዝርዳእኒ ግን ኩሉ ግዜ እቲ ፔይስ እንተደይሒዝካዮ ንኣብነት ንበል ሕጂ ናይ ታዲ ቦጋቻ ሕጂ እንታይ እዮም ዝገብሩት ንሱ ዝሰምዖ ኮምፎርት ዞን ዝበሃል እቲ ፔይስ እዮም ዝፈጥርዎ ሶም ድሕና ዝሒልካዮ እውን ኩሕማቅ ክስምዖ ክእል ዘይ ተጸበኻዮስ ዳርጋ ሕማቅ ክሳይ ከርእየካ ክእል ሕማቅ ብቕዓት ከርእየካ ክእል እዩ ዓቐበታት ምክንያቱ እሱ ዝፈትዎ ቅልጣፈ ኣሎ ነቲ እሱ ዝፈትዎ ቅልጣፈ እዮም ንዑ ሒዞም እዮም ዝኸዱ ድሓር ግን ክሳዕ ክንዱ ስጋኢ ነበረን ጌና ስለዝነበረ እቲ ኪሎሜትርካ እቲ ናይ እቶም ጋንታት እቲ ቁፅሪ ኣብ ናብ ሰካፍና ኾነ ኸይዱ ከመይ ተራእየልና እቶም በዳህቲ ኮይኖም ቀሪቦም ዞም ሕጂ ተጠቕሶም ፀናሓ ዞም ናእሽቱ በዓል ኣረንስማን ፍሊክስ ጌል ብፍላይ ፍሌክስ ጋልሲ እንታይ መልኮ ምስ ናይ ኤርትራ ተቃደምቲ ምስ ኤፍሬም ገምቦሎ መታሓዝኮ ነይረ በቃ ሮታ ሒዙ ኢሉ ከይድ በቃ ዘይመርጽ ተቃዳማይ ልክዕ ከምዚ ክሪስቶፈር ፍሩም እግሩ ብዙሕ ክሳይ ኣይኮነን ከፊቱ በቃ ፍቲ ዓቐበታት ከምዚ ዝኸይድ ዘሎ ኮይኑ ይስማዓካ ግን ኣዝዩ በዳህ ተቃዳማይ ከመይ እንተኢልና ጋንቱ ዋላ ሊድ ኣውት ምስ ወድኡ ብፍላይቲ ናይ ሞዳታ ሊድ ኣውት ዝገብሮ ዝነበረ ሓውን ቫለንታይን ፒተር ፓተር ምዕባይ ሓዊ እሱ ብጣዕሚ ብሉፅ ተቃዳማይ ዳርጋ ነቲ ሓላፍነት ሰዮም ተሰኪቦም ሞተን ዓበይቲ ጋንታት ኣፍቲ ላዕሊ ሰኣላሽ ኢለኔን ወዲአኔን ሰሪሐኔን ተኣልየኔን ካብቲ ውድድርሲ ተኣልየን ጠቕሊለን ዋዕላ ሳይሞኔትሲ ዋላ እንታይ ኣበርኪቶም ተበልናስ እናዘወረ ከሎ ኣዳሜትስ ስኢሉ ይፈኒኡ ከሎ እቲኦም ከዓ ፈኒዮም ሕጂ ትቕልጣፈ ክፈጥርዎ ዝኽኣሉ በዓል ቲም ዌልንስ ኣብቲ ከበድቲ ዓቐበታት ድሕንከም ዓይነት ዓቕምን ክእለትን ሃለካ ኮይኑ ብቕዓትካ ብፅቡቅ ቁመና እንተረኣህልያ ኾንካ ካብ ስኢልካ ብድሕሪትና ዝዘውረልካ ክትከይድ ክትዝውር ዋላ ትመርፀሉ እዩ ዓቕልኻ ደፅብብ ከምዚ ኣብ ዝሓለፈ ተናኺፍና ነርና በቃ ኣሳቀዩ ዓቕሎም ይፅቦም ስለዚ እቲ ፍልልያት ዳሓር ዝፈጠሮ ፍልልያት ከማን እቲ ምህዳም ናይ በዓል ሮግሊች ተራ ኣለዎ እንድዩ ብድሕሪኡ ግን ኣብዛ ናይ ሎማ ዓንቲ መድረኽ ብፍሉይ ክንጠቕሶ ተኾይና ቀዳማይ ኣረንስማን ፀላዊ ሰብ ኮይኑ ቀሪቡ ከመይ ተራእየልናስ ክልቲኦም ኣብ መጥቃዕትታት ከለው ክሕዞምን ክብድሆምን ዋላ ንባዕሉ ክፍትኖም ዝኽኣለ እሱ እዩ ኣረንስማን ሎማ ዓንቲ እቲ ቁመና ሒዝዎ ዝመፀ ነዚ መድረኽ እዚ ጥራሕ ዘይኮነስ መጀመርታ ኣብ ቱር ፍራንስ ካልኣይ መድረኽ ንክትዕወት ብጣዕሚ ከቢድ እዩ እሱ ጥራሕ ዘይኮነ ከዓ ሎማ ዓንቲ ኣረንስማን ኣብቲ ከበድቲ ዓቐበታት ከምዚ ዓይነት ቁመናን ኣደያይባ ናይቲ ዓቐበት ክዲቦ ከሎ እቲ ተዓዊቱ ጥራሕ ኣይኮንና ንርኢ እንታይ ዓይነት ቁመና ነይርዎም እዮ ሕጂ ምስታ ጋንታ ተሒዝዋ ዘሎ ጋንታ ኢኖስ ዓባይ ጋንታ ከም ምዃና መጠን እስኪ ንመፃእስ ናበይ ገፃ ትኸይዳ ኣላ እንታ ጋንታ ከርእየና ንፁር ስእሊ ኣርኢና ከርእየና ክእል እዩ ብዘይክኡ ንሱ ንባዕሉ ከዓ ኢንዲቪዥዋል ክሳብ ክንምንታይ ዓቕሚ ኣጥርዩሎሲ ርኢና ኢና ሽዑ ንዕኡ ምስ መና እንድምሮ ምስ በዓልቶም ፀኒሕና ንልዕሎም ኣብቲ ናቶም ምትህላኽ ዘለዎ ተቃድምቲ ደሚርካስ
كساع خندم تاي تكاتي تقادم تيمو تخم دلوسي أريهم نعيهم نبالين عليه صبغ عبيل كم تقصد اللخاء بتمال التنتنين يمبل 18 مدرخ بفلاي إينوس قدن ستيج كم تدلن كتعود كم تدلن كم زي عينة متقعتي تفتسم مهانان تغيس كان يركا مساخة أفتا أرنسمان مسكدة ناي بحق صبغ دخانة متقعتي غيرو مهنياتو مزميزوامي نبوكاتشان فينجيغار مهنياتو أبروت كوينو خيدة أي مرتين وكوادا حنساب كوتت مش جمرس وانتاي نعم حيزو خيد كساب زبل كويناينا خلاتنا تازو وسدا متقعتي صبغت يانيرا كون لعلى زمكر جن ناي ليبوز زوسدو وسانة أونلاين كترف كله أمونغوم زنبر جاك تيفو أقفيه ليبوز كما عينت وسانة تدي وسد زحجي عن تيفو دلو نايسران كلتن كالي راح زحدر أقفيه وزلوس أي مرابن أمونغو زم كتت أرادم تزوسدو ليبوزن أنا سمان زوسدون اسك همي فلالي خاطري صبوني هذا كله سبسب خميز كاتعني رخلاتنا بقى بفلاي أونلايني شيء كفنتات مسرع أنا ياسي سئلو تزخيد حشو مهنياتو أفتناي مود أتا سومون أفتناي مود أتا فتن تعقبتات أفتناي ترزي مود أتا 1 كيلومترات يسترفو له سلازي أفتناي مود أتا ترزي يزولو كمزي دخامات ناي مود أتا جزي خموخان متنكا تدخامات كا عنقرو ميزبوصحم سلاز انت راه خزوريلو فتينوس كيدكم بتحرشنا كانو تعذر خيبا خلو خيدالو مهنيات مورال مسؤي زخون كمزي زكات عنير اتا مكرت زبلنا خا مجمرتا تحيزنا خا ازيات امكيرتان تناي صعدا مهنياتو تادي بوكاچان زي وددر زي دارغا بججف برت غيرو قتيلو يزلو بقى همزي ناي تانكي متقعتي غيرلو زلو مهنياتو ترف زي بلو حموكش تغيروا نتي وددر مقارت كم زي هلو غيروا كم زي ترى قام نقول لكن دحان اتو يناس فينغاركا ناتو مهلاو كانا انا اقورب كا عنقولنا تصلينا له ازوم ناشتو من سيات جن انت يا مريمنا بقى ناي موداتا خمزي ناي متحننا كرفس بقى ايد بايد امتحاناني ام ازغا انت يفطيرو تمالي اونلاين زخصوبو يو بقى اوسكان اونلاين تمالي نتي ناي كلتيوم وددر هيوت مليسولي اتي نابزو وددر نايزي مرأيها أفت مجمرتا عقبتات يتيا نايمودات عقبت أفت مجمرتا خجمر كلاكو بقى فليكس قال بالحريت أنيحو ورمتيل نتا جوجيلا كزور عم سمرتسوكا ليبوز فني نيري فني ولا عزو ليبوز فني نير شعو أورماي مو جرا أفتلع لخا خميد أخساق يزود الزنابلنا خلناها أفتلع على تقلبيت حجي نايزي حنت مرداتا هذا شو متعقبلنا خبزون عبيت بروفيشنالات غير مساحات كوتايلني أب كم زعينة عقبتات قرصي كايري قال لي ترين حتصيرنا له قال لي أخات بتقرأ أنت حقا كله ماتي حجي قال يوم كم زي نوح زبالة مو نوح خوينو قل بزح كبيت زي كونا قرأ دلو ودفوتو له قال يوم كا تري كوينو حتصير زفوتو له أجي تايلو أفتقد ميت اتنا أخذ السماع كتنا حكالو دحريو اتنا أخذ زي السماع أفت مود أتتصني حكا قديم كاسل زيت ساقة كوم يتعم بزبل قال الساعة قليس اللي نيرو جنزنا يقولكوا سيخون خليو أفت مجمر تاز نبر سمعتها تصيف تدحري تفيل لي تقول لا إذا حجي أبقى لقات أم خان ريمكو إيفانوبول انتي لنا قليس نيرنا يأتو يوت مخا كبيد موتات نيرو أبقى ميت وتطوان نيرو صبغ يرم كزغن يأتو يوت مالسو خا يركب نتنا من سيات نبر ولدر سعو أما قرت أتيوه وأزود إذا أنت كوينه هنقولنا أو حماق سمع خلوا يفنما شعو أيتقالوا صني هان إجرها نهتو بتعبش كتا دايبنا هم زفتنا ناسي دحنا قنزي قالوا ساقنزي قالوا دحنا حزكاي كتمهم تفتن قل ينقرك إجرها حجي ليبوز أفتح ساعتي حماق سمع خلوا قل تقليلو أي عتون نيرو حجي نحنا مجلسنا انتهينا نبل توتالي كود خلوا تساعتي عتينا نبل مولو عتون نيرو أفتح حراجن بقولي بليسو ولا أنا حجس نتاعي سمع عند النيرنا شعوت ناي تيم راديوس كسمعت هنت بقى انت يبلوه هلو تونا ثمرال لو ساعة خندو حيلوه هلو نخيسو ولا كمونو ولا قلت ريخو لها أبزانا يلو مع أنتي مدرخ زرقاقو بخالق قديفنا أسكان أونلاي بلوتكم أنا إنيرو ولا نبسو عيدنا غانا غنير ولا قلت
ግን እታ ናይ መወዳእታ ነበረ ኪሎሜትር ልክዕ ከም ሚሓ ፈላልያቶም ሽዑ ሊፖዊስ ተስፋ ጀርመን ኢሎም ገለጽኩ ኣነ ተስፎኦም ንጀርመን በቃ ተስፎኦም ብጣዕሚ ምቁር ውድድር ኣብ መንጎኦም ግን ኣርእዮምና ኣለዉ هراي أرنسمانون لك كم وتوسانة والسينوا نايل بيزري انقلت هنا توسانة الوسانة بلست وسانة كسب مودة أتخانة كل كاليت ريا كسيبو أبزنا برا أسرع حمشتن كاليت في اللي نداسبو زغا لبيز بزوجو بريت أيو كل تخاليت نايك أحسن مخانا جن كمير خيب كايا توسانة زغبر اسكاتو بوكاتشان فينجارن كيت امته مساخا تاكت من الليدلي ابز حلف هم سمعنا يناس وددر ايتودن غنا يزلو يلو تزاريب نيرو ترانا يغن لو معلتي زخونه خغبر ايرانا ينكسبتا موداتا تاقصبتا ودرون ناي مدرخ نيرا تدخون بوكاتشا يمغدفون يدبل كالا اي كوين خوت كله لي بديت خونه خساره غزي اغرو اتيو امونغو نبرم كله ملاليخا كله حساب كات قلصل هو ناي انسمان توسانو طرح ديكونس اتي صعرون دخمن كمان يرايكاي بلص ناي بحق بلص قادماي بزغونه خوينو نحنا حجي تنصور سالي تقول سب زري زلو خين قحدو اي نخلنينا مخنياتو انت زدلي نيرم كلتيوم نخحو حطوه قليل نير نعاتهم ግን كل ግዜት አመንጎም ዘሎ አይገድፈኒ ሰዝብል እጂ ክልቲዮም እቲ ስትራቴጂ ናይ ክልቲዮም እንታይ ኣብና ሓድሕዶም ዋላ ግን ክጽዕሮ ጥራሕ ደይኮነስ ንኸይስዕር ከማንሲ ምትህላኽ ከም ዘለዎም ሪናዮም ለማዓንቲ ማለት ቪንጋር ሕጂ ክሳብ ነቲ ካልኣይ ዘለኹ ደረጃ ኣብ ሪስክ ዝእቱ ውሳነታት ክውስን ኢሉ ድሕን ኣትዩ ናብ መድረኽሲ ትማሊ ዝወሰነ ውሳነ ኣይራኣናን ሎሚ ዝወሰነ ውሳነ ኣይወላ ሓንቲ ክልቲ መዓልቲ ኣይተጠቀመሉን ትሪስክ በቃ ኣይወሰዶን ትጉምቲ ባሕፂሩ ትይበኣፉ ዝበሎስ ኣይገበሮን ብዓቕምታት ክንሪኦ ከለና ኸ ደሓን ኮይኑ ቀሪቡሎ ብዝናይ መወዳእታ ልክዕ ከምትሱ ዝብሎ ኣብቲ ናይ መወዳእታ ሰሙን ኣብቲ ሳልሳይ ሰሙን ጽቡቕ እዩ እግሩ ግን ኣብቲ ኣንስማን እቲ ጻዕርታት ዘካይዶ ዝነበረ ይግባእ እዩ ኢልካ ኢኻ ድምድሞ እምበር እንተዝደልዩ ነይሮም ቅልጥፍ ኢሎም ጀሚሮም እዮም ተተኾኑት ናይ ክልቲኦም ኣብ መንጎኦም ዝግበር ምትህላኽሲ ንኣንስማን ክውሕጥዎ ዘለዎም ተኽእሎም ልዑል እዩ ነይሩ ግን እዚ ከይከሓድና እንታይ ንገብር ኣንስማን እቲ ስጉምቲ ክወስድ ከሎ ካብ መጀመርታ ዳሓርቲ መወዳእታ ከይድ ከሎ ዘይኮነስ ካብ መጀመርታ ትኸይድ ምድላይ ናይ ኣንስማንሲ ትክክል እዩ ነይሩ በቃ መድረኽ ደሊ ነይሩ መድረኽ ደሊ ጥራሕ ደይኮነኻ እንታይ ዓይነት እግሪ ሒዙ እዩ ናብዚ መድረኽ እቲ ድሌትን ክውንነትን ክፈላለ ከሎ እንዲዩ ዘይምቁር እዚ ግን ናይ ባሓቂ ከምቲ ድሌቱ ዋላ እቲ እግሩ ከዓ ብሉፅ እቲ ውሳኒኡ ጽቡቕ ዮናስ ቪንጋር ግን ነቲ ዋላ ነቲ ኩሉ ሰብሲ ልቡ ተንኪፎ እዩ ከመይ ተራልና ስቂሉ ካዳሙ ንክትውድእ ኮንካ ሞታ ዓይነት ተቃዳማይ እዩ ፕሮፌሽናል ተቃዳማይ ቀሊል ተመክሮ ዘለዎ ይኮነን እሞ ነዚ ቱር ክልተ ግዜ ዝተዓወተሉ ሲ ከምዛ ዓይነት ስቂሉ ሰጊዱ ስቂሉ ክኸይድ ጽቡቕ ኮይና ስማዕና መወዳእቱ ሽዑ ብኢንጀነራል ጠቕሊልካ ክትሪኦ ከለኻስ ዋላቲ ኩሉ ጽቡቕ ጌርካ ከፊትካት ናይ ልቦም ኣይትፍለጦ እምበር ዮናስ ቪንጋርሲ ኣሚን ኢሉስ ነታ ናይ ዓቐበት ንጥብጥር ንፍደሎ ኮይኑ ስማዓካ ኢልና ምክንያቱ ኣብ ናይ ትማሊ ኣብ ሓንቲ ኣብታ ካልእቲ ነበርቲ ዓቐበት ንኽስዕሮ ኢሉ ሓፍ ክብል ካብ ብሽከታሪ ናዮ ፖኳቻ ካብ ብዙሕ ኣይተቃለሶን ሎማዓንቲ ኻ ከምኡ ንናይ ካልኣይ ከምኡ ገይሩ መፂዩስ ምስ ኣተዎ ከዓ ዳርጋ እቲ ኣውድ ነበረ ናይ ሴፍቲ ዝኾነ ሰብ ተናኺፍዎም ናብ መውደቕቲ ገጻ ተቐይራ እምበር ኮንግራ እዩ ዝሎ ነይሩ ነቲ ወዲ كحرق نيرو ዮናስ ቪንጋርስ መድረኽ ከዕወት ተኽእሎታት ነይሩ ወይ ሎማዓንቲ ፖኳቻ ከማን ሸለል ኢልዎም መድረኽ እንተ ትኸውን ሸለል ክብሎ ክእልን ኣይክእልን ኣብ ምልክት ሕቶ እቲና ግን ናይ ካልኣይሲ ሸለል ኢልዎ ከምዚ ክትብሎ ፀናሕኻ ስለዚ ቪንጋርሲ እንታይ ገይሩ ተባሂሉ ሎማዓንቲ በልሓንቲ በቃ ንናይ ዓቐበት ትኾነ ነጥብስ ቁርብ ብልጫ ዘለዋ ካልእት ናይ ካልኣይ መድረኽ ተገዲሱ ንዓኣትይዋ ስለዚ ኦሮማይ ኣብ መንጎኦም ዘለዎ ውድድር ኣብ ሕጂ ጥራሕ ደይኮነስ ገለ ካልእ ሓድሽ ነገር ተፈጢሩ ብኻልኦት ሓደሽቲ ገለ ለውጥታት ተሪእዮምና ከም ዞም መንእሰያት እንተቕሶም ፀናሕና ይኹን ዋላ በዓል ሲብኩስ ወይ ገለ ለውጥታት ተሪእዮምናስ ኣብ መንጎ ዮናስ ቪንጋርን ታዲ ፖኳቻ እንደሎ ፍልሊ ዝቕፅል ከምዚ ዘለዎ ዝቕፅል ኮይኑ ስማዓካ ሞ መቐረት ናይቲ ክሳይ ተነኺፍዎ እዩ እሱ ዘይምፍታኑን ክልቲዩ ታዲ ፖኳቻ ከዓ ኣዝዩ ካብኡ ዝበለፅ ብቕዓት ሒዙ ምምጥዎን ነቲ ቁርሶ ቁሩብ ክሳይ ቀቲልዎ ኣሎ
حرا أبل أماليات الدلو لوط إنا خنكيد مهنياتو لومي لحن تزمت لوط يلن كلتي يوم تماراري هم بزي زخوانا مخصبهم كيدم أبتوبتين تدارينا قل ملووات غيرو لو سكيت ملووات مستمس يوم دلو غزي نسمعت وين تعذبتي قرب مبرها بومو نفتن مالياتات بدحري دلو نسقر نجي أبي عمالا دي زي حكي أبي عمالا حجي تادي بوكوجان يوناس فينغاردن بتا كلا إذا أتوا الناس فينجار تنزخ سبن مخسب عسرت شديش 4 خلطة زخدو وركان يزلون مخنقن 4 يزلو زخا درجة ناي بيج عمالة توديو تلو تخل بلعل تجمير ماتي بدحريو ناس فينجار زلو ثم من أسيات أبناء سعادة مالها زوادر تقادم تخمو خانم متن ساتهم كلتيهم نتنا 20 كلتن زنبر فللي أمونقوم نوع حجي وسيهم له مالتي لو ما أنتي صوب غيرو لي بويز كسي ولولا أفتنا يتعدى مالها مسبس إحنا خنطعيرنا أنتم ترينا بدحريو جن كاب حامشاي كسب 10 يزلو تقادمتي كيفن باقلين يو أفتها زلوا درجة من أنت كسرنا حاجة تجزية يكونه كيفن باقلين أفتها زلوا له بين هي اللي زلوا له بين أكون البتات مال زعتوا أبزلوا له ولا بزوج خسر جزية نقدر ميتجين زجبورن زخسرن ترينا يمكا كاب همشاينا بشامنايك وريد زلوا تقادماي بريموس روجريجيو مستي زوسنو سانتات قدني ريسك دبولو حجي يناس فينجار نزيو نولا ندرجة خاص كجلابت زخل ريسك زبولو ريسك وسيرو نايب حكي جنكا ولا يكسر توبتين يقول لك زي نقول ميت جاينز جوبر خلطة تقادم تلو كان باك يريوم بتعمي جي فليكس قال حجين بريمور لقريج عبد الحري ينيرو حجي نحم شاي ترتاحيزو جوهانسن كا كلت وتحجي افتكبر تعاقبتات توم كلهم كنت اقسم صحيحنا جوهانسن كن بتعم بلوز تقادماي اونكس موبيليتي حدا انت عينت توادر تقادماي حيزو مالو ابزمت عمت يكون ولا ابز تاريخ زلو الدرات كمان انت راسو زاتو قينوس انت عينت تقادماي حيزو مالو زرعنا له اي ولا دحيرو يزلو بتعمي 20 دقيقه 14 خليتن بتعمي توفر دحيقو يلو جن ولا دحيقو خوينو ابز كبت تعاقبتات افتلا علواي أزيو أفتابك أشومونتي أمسترو فلا ساعتي أدني غير معنا شوعات يوم أنسمان كاب كن ميوم كله خلص مستهدي بوجا جاني ناس فينجارنسي فليكس جل أوسكار أونلاي ليبويز جوهانسن بين هيلي زي أتوم انت عينت نايم كلاس منفس نيرومسي أزيم أدني أمنيوم زيوم سبات زيوم مزحجي تاريفهم زلوا زي قلنا نجارات أما حيشهم متيمنا عمتاس حدقني هتوادر تخونيهم سلزي أبيج عملها زين راح بقلب أدلوا زخصوبوا له زخصوروا هلو حدا يخسيروا خلت خسيروا معلوماتي حنت ستيبن كلتا ستيبن كسيون جوهانسن بتعمي بولتا آدمي صبغ قبل ناي بيتش ماليا ناي غزيز نكاتلو صنحنا خاب كونه اب قطليا ماليا خناوتو قطليا ماليا لوميون تن كملومت تن ناي انترميديت تمراري حميم نورمال كمزي بقى فير بلاي خاتبلو ابل كوميون معناتو كمجمريا ليدل تريك سريع مصيا دهونه يكون تقرادا ماي ناي كال غانتاون وسانه وسن ويك متقعت خبر زفتني نبرن دحر 12 كيلومتر كاسل دهونه تا انترميديت زكايت السخسب تحلف كل سبت بليدل تريك سريع مصيم كم تلمتكا ميلان مس بنيام تمراري حميم اتيما دحر زاف فصامي فصامتات ناي متقعت نيرو أفتح ماليا زنبرتن شو عده خسبوان ترين تدماميرن أبزن ماليا نمسا إدلو زفرحنا قرتها له والحنتي سو سمانياتات نديزلو تفللي سو فلي يقولن حجيت هاي لك أكو عم رخيبهم تمخسبسي مليسو وسي خليو جناتان ميلان مخنياتو أسو أفت فرقز نبر تفا فرقز وهابن تبه ناي قطليا ماليان ات امودات زوهابن حدا عينس لزنبر 10 شوعات 10 نابل دخيد أفت مونغود نبر درجة 50 ريالنا فير بلاي بقى سو يدي زاتو سو يلم زاتو زلو سلسيون سرعين داترلو 10 شوعات كا نبع البينيام اخولي نيرو مهناتو فت مودات خودو سو زي كلو أفت مودات زنبر كن مستا انس مان قدميت موصو اجي كل غزي توددرا من كوين لو تادي بوقاچا مس يوناتان ميلان
ንሓድ ሕዶም ዮናስ ቪንጋርካ ናብ ቢኒ ማለት እዩ ሕጂ እዚኣ ግን ቢኒ ኣብ መንጎ 17 ረኺቡ ነይሩ ዮናስ ቪንጋርካ 17 ረኺቡ ከምቲ ዘለዎ ናይቲ ማሊ ዘሎ ትፍልሊ ማለት ኣብ መንጎ ክልቲኦም እቲ ታዲቦ ቃጫ ግን ኣብ መወዳእታ ሳልሳይ ምእታው እቲ ቀዳማይ ምእታው ነቲ ዝነበረ ፍልሊ ሙሳኹ ጦዑይ ገይሩ ኣቕሲንዎ ናብ ዘንተሪፈን ደለዋ ክልተ ውድድራት ካኣትዩ ክልቲአን ውድድር እንተደኣ ተዓዊትለን እዚ ታዲቦ ቃጫ ዋላሲ ክልቲአን ውድድራት ተዓዊትለን ኩለን ተደሚረንሲ ኣብ ናይ ጽባሕ መድረኽ 30 ያ ኣብ ናይ መወዳእታ መድረኽ 50 ስለዚ 30 50 ደሚርካ ዋላ 80 እዩ እትፍልሊ ግን ልዕሊ 80 ሰብ ዝኸደ ወላ ሓንቲ ከርክቦ ዘለዎ ተኽእሎ ትሑት እዩ ምክንያቱ ብድምር ብንተራበቲ ክሳይከድናዮ 352 ጆናታን ሚላን ኣዋህሊ ኣሎ 272 ከዓ ክሶዝ ታዲቦ ቃጫ ኣዋህሊ ኣሎ ሕጂ እዚ እንታይ ዘለዎም በዓል ጆናታን ሚላን ኣብ መንጎ ኣብ ዝግበር ናይ ኢንተርሚዲየት ንምርካቦም ስለዘይተርፍ እቲ ፍልሊ እንተዘይገፊያ ክፀቢብ ዝብል ክሳየብልናን ኣብ መንጎ ቢንያም ግርማይን ናይ ታዲ እዚ ዮናስ ቪንጋር ግን 213 ቢንያም ግርማይ ሒዙሎ 182 ከኣቲ ዮናስ ቪንጋር ከዓ ሒዙሎ ዮናስ ቪንጋር ንቢንያም ተራኸርክቦ ኮይኑሲ 31 ነጥብስ ኣበዩ ሕጂ እቲ ተርታት ከምኡ ኮይኑ ዝውድእ ኮይኑ ስማዕካ ናይ ቀጠልያ ብዙሕ ተዛርብ ኣይኮነትን ጽቡቕ ናይ ቀጠልያ ከምዚ ትገልጾ ጸናሕኻዮ ዘሎ ናይ ዓቐበት ተኣመጺና እውን ማርቲነዝ ኣብታ ናይ ፈለማ 20 ይኸሲቡ ብድሕሪኡ ዝኾነ ለውጢ ነበረን ከምቲ ልሙድ ሕጂ እውን ኣብ መወዳእታ መድረኽ ኣረንስማን ተዓዊቱ ኣሎ ብድሕሪኡ ግን ተነጥቢ ናይ ካልኣይ ሳልሳይ ክልቲኦም ቁሩብ ከሲቡ ኣሎ ካብቲ ናይ ዝሓለፈ ቬንጌጋር ስለዚ ፍልልዮም 117 ብ104 እዮም ዘለዉ እስከ ኣብዚ ዘለካ ስግኣት ንዘንተሪፋ ዘላ መድረኽ ከመይ ትገልጻ ትንክፍ ኣበላ ከምዚ ወይ እቲ ካልእ ስርሑ ዓዚዝዎ ወይ ከዓ ካብ ክልቲኡ ምርጫ እዩ ወይ ከዓ ከምዚ ሸለል ክብሎ እውን እቲ ብጫ ማልያ ሒዙ ወሰድ ዘሎስ ንመቐረት ዋላ ዳሓን እንዳርጋ ተቃውሞ ካብ ብዙሕ ሰብ እንዲ ዝመፀሉ ታዲቦ ቃጫ እንታይ ዓይነት ብቕዓት እዚ ቁሩብሲ ክሳዕ ክንድዚ ዋላ ጋንታታት ተጠርኒፈን ወላ ሓንቲ ክምህ ከብሎ ዘይክእላ ብቕዓት ሒዙ ዘሎስ እዚ ናይ ነገር ከዳሓን ድዩ ናይ ነገር ዳሓን ድዩ እዚ ንፈርሖ ኩሉ ግዜ ኣብ ቅድም ምሽከታ ኣብ ስምባደ እቲና ዘሎ ናይ በዓል ኣርምስትሮንግ ይኹን ዋላ ካልኦት ኩላቶም ገሊኦም ፈሊጥና ገሊኦም ከይፈለጥና ከም ዝኾይና ክብሉኻ ከለውሲ ኣብ ፍርሒ ዝእትወና ከምኡ ከምህላው መጠን መቐረት ክረኽበሉ ኢሉ እንተሸለል ተዘይልዎ እምበር ኣብቲ ከበድቲ ዓቐበታት እውን እዩ ብሉፅ ዘሎ ብሰዓት እዚ ስለዚ ቅድሚኡ ኣብ ዝኣትወሉ ግዜ ኩሉ ግዜ ኣብ ክልተ ቦታ እንተራ ቅድሚኡ ኣትዩ ሕጂሲ በተን ዝረኽበን ነጥብታት ብልጫ ገይሩ ክሓልፎ ተኽእሎታት ኣለዎ እዩ ግን ቅድሚኡ ኣትዩ ዋላ ሱብ ድሕሪኡ ኣትዩ ግን 13 ነጥቢ እዩ ፍልሊ ዘሎ ኣብ መንጎኦም 13 ነጥቢ ፍልሊ ከዓ ክሳዕ ክንምንታይ እዩ ንኣብነት 20-15 ክብል ከሎስ 5 ነጥቢ ክትረክብ ትኽእል ኢኻ ግን ኣብ ክንደይ ዓቐበት ኢኻ ቅድሚኡ ክትኣቱ ንታዲቦ ቃጫ እሱ ከዓ ኣብ ድሕሪኻ ይኣትሎ ማለት እዩ ምናልባት ሸለልተ ኢልዎ ግን ጋንታ ቲም ቪዝማና ዘውረት ከላ ዮናስ ቪንጋር ኣብ ቅድሚኦም ሓሊፉ ኣብ መንጎኦም ክልተ ሰባት ኣትዮም ከለዉ እንተደኣ ተዓዊቱ ከምዚ ዓይነት ፍልያት ክገብር ይኽእል እዩ እዚ ክንብል ከለና ከዓ ነተን ኣብ ቅድሚ ዘለዋ ኩለን ዓቐበታት ክዕወተለን ኣለዎ እዩ ዳርጋ ወይ ከዓ ድሕርቲ ኢንተርሚዲየት ሃላ ኣብ መንጎ ኣብ ከባቢ 124 ገለ ኪሎ ሜትር ምስ ከዱ ዘላሲ ናይ 5 ነጥቢ ተውህብ ንዓ ክዕወተላ ኣለዎ ገለ ኢና ንብለና ምክንያቱ 13 ነጥቢ ብዙሕ እዩ እቲ ናይ መወዳእታ ዘሎ መዓልቲ ከዓ ኩሉ ሓንቲ ነጥቢ ዝወሃበ ካታጎሪ ፈርዩ ስለዚ ዳርጋ እዚ ማልያ እዚ እውን ከምቲ ንብሎ ዘለና ዝሞተ ማልያ እዩ ኢለ ክሳይ ዝገብሮ በቃ እቲ መን ከም ዝዕወተሉ ዝተፈልጠ ማለት እዩ ዝሞተ ክንብል ከለና ማርቲነዝ 97 ኣዋህሊሉ ኣሎ ብ7 ተፈሊዶ ኣሎ ካብ ቬንጌጋር ስለዚ ዝተቀደና ማይዙን ከምዚ ንሪኦ ዘለና ሃሃዲሙ ቀዳመይቲ መድረኽ ናይ ቀዳመይቲ ዝወሃብ ነጥቢ 20 ትማልን ሎምን ኣኪብሎ
ስለዚህ ከምዛ ዓይነት እንደ ኣብ ቅድሚት ሃዲሙ እንዳኣከበ ከስጎም ዝኽእሉ ለመንገድ ኣሎ ዲ ዝለኣድ ሕን ብኸም መጺኻ ኣብ ንመን ታማልያ ንሙሳድ እዩ ኣነ ዝተረዲ ነበር ንማልያ ንሙሳድ ከም ዝበልኳ እዩ ሓሳባተይ ኣብ ንሓድሕዶም ኣብ ምግልባት ግን ዓብዪ ዕድል ኣለዎ ምክንያቱ እዚኦም ክልቲኦም ብግዜ ዝወዳደሩ ነዚ ቦታ ዝክትመጽ ኣለኻ ነዚ ናይ ቱር ፍራንስ ውድድር ከዓ እቲ ዝዓበየን ዝኸበደን ልዕሊ ማንም ዓይነት ውድድር እቲ ናይ ብጫው ማልያ ዝወሃብ ሽልማት እሱት ዝኸበደ ስለዝኾነ እጂ ኣብኡ ኣብቲ ውድድር ከድህቡ ክብሉ ክልቲኦም ብበዓል ማርቲነዝ ወይ ከዓ ኣርንስማን ናይ ምግልባት ተኽእሎ ኣለዎ ዋላ በዓል ታዲ ፖጋቻ ሕጂ ኣብ መንጉኡን ኣብ መንጎ ማርቲነዝ ዘሎ ፍልሊ እንተርኢናዮ 20 ፍልሊ ዘሎ 20 ነጥቢ ከዓ ኣብዚ ተሪፉ ዘሎ ዓቀበታት ብሙሉእ ተዓዊትሉ 20 ክበጽእ ተኽእሎ ኣለዎ ምክንያቱ ክልተ ሓደ ገላብ ጽባሕ ጥራሕ 10 ክበጽሕ እዩ 15 ዋላ ንዑ ኣይብለሶስ ኔናስ ቪንጋርድ ግን ግልብጦ ተኽእሎ ኣለዎ ሕጂ ዋላ ምን ኣርንስማን ማለት እዩ እቲ ፍልሊ ኣብ መንጎን ኣብ መንጎ ኣርንስማንን ኣብ መንጎ ቪንጋርድ እንደሎ ፍልሊ 19 ነጥቢ እዩ ፍልሊ ዘለዎም ስለዚ ክሳብ ናይ መወዳእታሲ ቀንዲ ክፍትኖ ዝኽእል ማርቲነዝ ንኤናስ ቪንጋርድ ንክግልብጦ ዘለዎ ተኽእሎ ልዑል እዩ ኩሉ ተዓዊቱ ኩሉ ዘለው ነጥብታት ተዓዊቱሉስ ታዲ ፖጋቻ ሰሪኣት እዩ ከዓ እዚ ባዕሉ ኔናስ ቪንጋርድ ንፖጋቻ ክግምጥሎ ክእል እዩ ክሳዕ ክንዱ ከምኡ ስለዝኾነ እዩ ፀቢብ ንብል ዘለና እምበር ኣሎ ምክንያቱ ማርቲነዝ ኣብዚ ዘሎ መድረኻት ሕጂ ዝኸብዶ ኣይኮነን ዝዓበይቲ ዓቕበታት ሆርስ ካታጎሪ እዩ ከብዶ ፀኒሑ እምበር ነዚ ንኣሽቱ ሃዲሙ ፀኒሑ ነቲ ዘልዮ ነጥብታት ወሲዱ ኣብ መወዳእታ ስቴጅ ዋላ እንተወሰድሉ የዋፆ ስለዝኾነ ኣብ ምግልባጥ ግን ናይ ፖድየም ኮይኖም ኣለዉ ብፍላይ ኔናስ ቪንጋርሲ ኣብ ፖድየም ቶፕ 3 ከም ዘሎ እዩ በቃ ኣውሒሱ ዘሎ ተኻልእ ግን ኣብቲ ውድድር ሓድሽ ሚራክል ዝፍጠር ነገራት ሰርፕራይዝ ገብሩና ተደልዮም ክንዕዘብ ኢና ጽቡቕ ኣብ ናይ መንእሰያት ኢና ክንከይድ እዚኣ ማልያ እዚኣ ከፈለማ ምሳና ተጓዒዛ መቐረት ዘለዋ ሓደ ንሓደ እንዳበልና ብፍላይ ኣብ መበል 18 መድረኽ 22 ካልኢት ኦንላይ ኣውሪድዋ ነይሩ دقيقاً ساسان شعتني أو أغسيبو لما عالتي أمناي 19 مدرخ جن لبز بزغبرو أن صبر أبغعت ناب دقيقاً سلست خليتن زخاء 4 حدن كاليت كسيبو لي أمناي مدة كيلومترات بالسرعة عبسرح أبز اللوت انتي كن رئينا من يزم تقدم تزيم تمالي لبز دغيمو لو مخاء بنصارو أن لي دغيمو سلازي أبزن ماليازي انتي نهن رئي زاناي صعدا ماليا حجي قرب أنفتارياتنا مهنياتو زي بحجي زمت زلو مدرك ساع خندوق فلاليوم سزيك النعماتي مهنياتو تصبح حوس عقبتي نعاتهم أبز خبت عقبتات بحاد خديبو زقبرم كابي 60 كيلومتر يوم قالوا معند 57 كيلومتر أب عقب طرح زويرهم لو معندي كافنايت مالي سنفني سلازي أبوكوا بحنسا زودو طقان كوينهم تمفالي زمتصي أفتناي موداتا ناي لاست كيلومتر ناي عنكر نقوله بقى أفتناي شف رأسي ناي تعقبت يوم تفل اللي يوم منبر تماطات يوم سلازيد ناي صباح عقبت زلوسي الصوم مستيالو تترنيفهم سزخدو مسناي لو جيزي جروبو مستعباي بيلتون تترنيفهم سزخدو أب صباح زفترو في اللي مخا دقيقا سلستن وحنتخو كساب لهم ما عندك أسالتنا إذا أمونغو ناي تعدى ماليات تقبر ودد كساب لهم أسالتنا جن كاب حجين نيو كبد هنا كيز انت زي تفتيرو تي ناي ماليات اب لوما انتي اب كيعي ناي كل الماليات حجين ناي مدرخ زدلو تقادمتي ناي مدرخ عوض زدلو تقادمتي عمو من تعارون زرئينا كوينو اي زردان نعي اب تعدى ماليا خمس زلو لوطي كبيديو اي رأينني جن ابتوم توب 10 زلو تقادمت جن كل جزء جبين هيلي 10 شديش خاليت يو دحير زلو كيفن فاقلين كا حجي باعلو ندحريت قوتي توتي تريفو زلو كيفن فاقلين سي نفرنساويان تسفا هيبو زقني تقادماي نابلنا خلص توغوتيتي لما انت بفلاي كسا خندمتاي كسيرو رينا اينا ازناي موداتا غزي كوبدو رينا لكيعو كوبدو جن
بقى قرب أمونغوم زلو ناي توادرن فلي تعرف له سلازي زوم كل تسبات دهون انترات هادم جروبو تفتي راسي تفرح أم سزلو عشر شو تشرد حرام سزلوس كخادو كقد فهم يقول اليوم أو كدميت مسكورخا كم عينت فللي كم تيقول اليوم أبناي أمونغوم زلو ناي كلتيوم زلو فللي ناي ترتا أبصر ساي رابعين كفلالي يقول اليوم كالجن أتناي مالي خم زلو أيو كخون زبل قمتي زلني صبابيل اسك حسرابيل كابزنا نري ناي تعدا ماليا منسيات دبسحو فرنساوያን يوم توب 10 دلو كمون ابز كومباتيف زوهاب زنبره انت داريناون فرنساوያን يوم ስለዚህ معرغ ندي ابت بقعتنا بشغلتا لو يلنا نحسب زم تقدادم تزيهم اب هاغروم كوينم كمز عينت عودكم صخلو خمين رهبم تسفا زلو منسيات يوم فرنسا دامو اب هاغر اندي زكايد قصالكو بزح تقادمتكو አለውዋ ابز ውድድር بفلاي لومي فلاي حجي كمزي عتيقاز تبغوست ليات مسل مومن اسيات كنمنتاي زغون تقادمت አለው እዚኦም ከ አንተ ያም ሕጂ ንበል 4 يوم ኬቨን ቫቅሊን በሳልሳይ ደረጃ አለው እዚ ቫለንታይን መድረኽ ምስምርካቡ ተሐጊዙ ናብ ዝውድድር እዚ ለማ አንተ ኻዝ ገበሩ ኻሪና ኢና ብጣዕሚ ሰብአይ ፒተር ፓርት እሱ ጥራሕ ደይኮነ ዋላ ሓው ብጣዕሚ ቡሉጽ ግን እዚ አመን ሲያዝ ዘለኹም ምዃኑ መጠን ኬቨን ቫቅሊን ኤቨን አጌን ካመሊሱ ቫለንታይን ቡሉጻት ክልቲኦም كم أتوم كأنعم عبد الحليم كوينهم كسايز قبرهم كوستيولو ولا خاتي لاورنس قالوا جي لاورنس إن كوستيون حجي كم ناتهم أيكونون كبابي كلتا ساعتن 50 شمونتن يوم دحيرهم دلو لاورنس كلتا ساعتن 50 ساعتن تماتاتن تيوم تماساسالي كومنا يزلوهم حجي قرب جن كيفن باقلين قال نجارات عم حيشن تمتيو تسفى فرنساوين كوني خليو ቫለንታይን ካ ምስ ዘሎ ቁንጹብ ቁመና ዘለውኻ ቁንጹቢው ፎኩሲው ቁመኑ እሷኻ ንመጻኢ ነዞም ኣብናይ ጋንታታት ጥራሕ ደይኮነም ኩላይ ኣብናይ ሃገራት ተዋዳርነት እትዮም ዘለው ኩሎም ኣብ ስምዒታት እትዮም ኣለው ጻቲ ንፈረንሳ ክውክሉ ካብ ዝኽእሉ ተቃደምቲ ሓደ ንስዩ ግን በጀካ ኬቨን ቫቅሊን እትዮም ካብ 2 ሰዓት እንዳሕሪስ ዘለው مس عامتاتهم كن ريو خلنا مستم بلوصات كنسرعو ما ينخلنا وحدو كيفن فاقلين مستم توب 10 زاتو ادماي እዚ ስለዝኾነ ንዕኡ ብዝያዳ ኣተኩሮ ሂቦም እቶም ፈረንሳ ኣብ ናይ ፈረንሳ ተቃደምቲ ተራሪኢና ኣብቲ ናይ መንእስያት እቶም መንእስያት ሓፈሻው ኩሎም ዞም ኣብዚ ኣደለው ናይ መንእስያት ንዓመታው እውን ንኹለን ጋንታት ጋንታ ቀይሮም ደም ገለ ገይሮም ንኹለን ጋንታት መቐረት ከምጨው መቐረት ወሲኾም ዝመጹ ተቃደምቲ ስለዝኾኑ ብጣዕሚ ጽቡቕ ትሕተ እያ ጽቡቕ ኣለኻ ኣብ ርእሲኣ ሉፒዝን ኦንላይን ብፍላይ أبزن كلت مدرخات ناي زحالة في 18 كوين مدرخ كم ناي مبل 10 ساعات لهم معلتي لك مسؤومي مودي أمه نمتأي نظام بوكاتشان فينجارنت راح تحازي إذا لو ردر ناي بيج أماليا بزيوم كتك تقولوا زلوا حسر بالكا انتي ملست بنا زمو كساب زوم كلت سبات زيوم زلوا استزام مدري أي تحسبنا عبنت أبناء سعادة ماليا أب عمي كلت يوم توم قدامين كلاين زنبرو لما عمت اتحادت أو تايودن نتحادق أب توادرنت أفتي كلميت أزيو دحيرو مستاذ مقاط أمتهم ودائت نبلا ولا خالق أزيو كن دحيرو رودريغز كتسالنا حامينيرنا دحيرو كالا يكوين سزوده إيفانوبل كا قدامي يكوين ودي تراح ديكونس تسفى ناي كل تعذابي تسفى خوينوسي مساعتهم كوالا درس درانايو بستزلو تالنت مستناي تايم ترايلنج لن كومانا الناس لما عمت جن تفينا زوم كل تتقادمت جن لك كريستيانو رونالدو ان ليونيل ميسي زمسل كومانا زلوم يوم كل يوم على حتات كوينو مالو نويح غزي سئيلو مخدلو توادرتي اب تقوم صقع تقادم ايلن اتدقايق اب غاب دهو غفيعو سوم خدو اب زفقدو لغزي مسوم زخي تقادم ايلن سلازي نتناتهم እንኳ ተዘይበልና ግን እንታይና ንብል ንመጻኢ ተዋዳደርቲ ኮኑ ዝኽእሉ ንዓመታት ንዓጅን ዘብለና ንዓመታት እዚኦም ክሳብ ዘሎ ወላ ሓንቲ የለን ግን ንመጻኢ ተዋዳደርቲ ኮኑ ዝኽእሉ ተጻወቲ ቁርብ ብርቕ ኢሎም ከም ዝናይ ጩራ ፀሓይ ጭልምልም ናበሉ ቁርብ ዝበርቁልና ደለው ተቃደምቲኦም ኢለ ጥራሕ መገለጽኩም ነይራ ጽቡቕ ንዛዝሚና ዘለና ኣብታ ናይ ጋንታ ብድሕሪት ያ ተስራዕ ኩሉ ግዜ ተዳሪና ሎሚ ናይ በሓቂ ዳርጋ 10 ደቂቕ እዮም ከሲቦም እዚ ኸ ብሓደ ተሪኢኻዮም ካቶም ተቀዳደምቲ ናይ ዩኤስ ኣይነበሩን ኢልካ
ክትግምግም ትኽእል ኢኻ ምክንያቱ በዝሎም ኸሲቦም ዘለውስ 24 ደቂቕን 26 ካልኢትን እዮም ተፈልዮም ዘለዉ ከመይ ረኺብካዮም ቪዝማ ወዚያ ደሓን ብዙሕ ክሳይ ኣይኮነትን ኣገዳሲት እውን ኣይ ገይሮም ኣይሒዝዋን እዮም ምክንያቱ ሕጂ ነዚኣ ተገዲሶም ንዓ ንኽመልሱ ወይ ገለ ዝወሰድዎ ስጉምትታት ዳርጋ የለን ፈቲኖም ኢኻ ትብል ትኽእል እምበር ብዙሕ ክሳይ ኣይገበርዋን ስለዚ ምዝ ዝብለካ ዘለኹ ደሚርና እሞ 24 ደቂቃ ሕጂ በፂሑ ትማልኻ ተንኪፍናያ ነርና እዚ ከምዚ እሳቶምን እቲ ዘለዎ ግፍሒ ግዜ ስለ ዘቕሰኖም እዮም ብዙሕ ኣቓልቦ ዘይገበርላ እምበር ክውስኹላ ዘለዎም ተኽእሎ ልዑል እዩ ኢልና ነርና ወልሓንቲ እዚያስ ብዙሕ ኣቓልቦታት ኣይገብሩላን እዮም ኢልና ኣይገበሩላን ካልኦም ሓንቲ ኣብዚ ዘብፃሕታ ግን ኣብ ቶፕ 10 ክልተ እዮም እትዮም ቲም ቪዝማ ካልኣይን 10ን ደረጃ ሳይሞኔትስ ምስ ኣብቲ ቅድሚት ምህላውሲ ነቲ ናይ ጋንታ ግዜ ኣዝዩ ፍሊ ከም ዝገብር ገይርዎ ዋላ ነተን ናይተን ካልኦት ተወሲኹሉ ኣብቲ ናይ ጋንታ ክንሪኦ ከለና ሕጂ ከም ቲም ሎም ዓመት ምስቲ ናይ ባዕጆ ኣልሜድያ ምጉዳል ኣብ ናይ ቲም ቪዝማ ዝሓየለት ኮይና ቀሪባላ ግን ተማጣጠንቲ ጋንታታትን ኣዝዩ ክፈላለየ እንደለ ይኮንኩን ግን ቲም ቪዝማ ሎም ዓመት ብሉፅ ቁመና ነይርዋ ኣብ መንጎ ዮናስ ቪንጋርድን ታዲ ቦጋጃ እንደሎ ከዓ ናይ ታዲ ቦጋጃ ብሉፅ ወቕዓት ዝረኣናሉ እዩ ብከም ጥራሕ ክትገልፆ ትኽእል ናይ ጋንታታት ብዙሕ ኣቓልቦታት ከማን ኣይሃብዎም ኩሎም ማለት እዩ ሓፈሻዊ ጽቡቕ ኣብየል እስከበል ናይ መወዳእታ ናይ ጽባሕ መድረኽ ዘይተንከፍናዮ እንተሎ ንተዓዘብትና ሓቢርና ክንፍለዮም ምሳ ግን ሎሚ ከምዚ ናይ ኣረንስማን ዘርኣየና መጥቃዕቲ ብኸምኡ ናይ ስቴጅ ዝደልዩ ተቐዳደምቲ ዶ ክትዛዘም ብወገንካ እንታይ ዝሓስካየሎ ግምትካ ከምኡ እንቲ መወዳድር ከመይ ትቕርፂ መሬት ሓበሬታ ሂብና ክንፈላለን راي دحان تغرص مريت تنقيرناهم أم وداتها إزس كم زي مثل كنبلو متان دحريا تنكفا كم زي أبتي عقبتي مدرخات مغافت موداتا ترزي مدرخات جن مو أب بينو جان تخوينهم مغلت أحوات بفلاي نايكلت يوم ياتس مناتو أحواتي أو كلتا جان تخوينهم أنصار على ما حيزهم كهولو تريهم كلها ولا نبع الفالنتاين بتحاون كم عينت كتر خلها سي دمسم زفتر الكاسميعيت كافوليو زياتومون نتي صوتا ازيخم زمقر زغبوريهم نغرا منغدنا انطقسوم زياناي صباح زلا مدرخ 184 يا حوسع عقبت يا خا 4 عقبتات علوا ساتنكا مجمر تقدميتي كاتيجوري 3 بمالو 12 كيلومترن نطب حده تي غرانت عقونها 4.1% قليل يكونن زون 12 كيلومتر كم مهلاو متن نتوم بريك او يدغبر تقادمتي ازي حغازي مخنياتو تايم جاب اغفيهم صنيحهم شعو نتعوت نقعوتو مالتي 5.7 كيلومتر 4.2% جرانت لوا كاتيجوري 4 كا حنت نطبيعت وهابا اب كاتيجوري سغرخا كلتن حدن نطبيين زوهابن سخا أبساسا شوعتن بشودش كيلومتر جميرة أب 4.5 كيلومتر تود مالتي بدحريت أنا انترمديت ولا تعالى أبزي حجي كسبب زي كوات حزلهم تقولوا بعل بينيام جرماي بعل أرنولديلي ولا كلهم توم كريبو يقولون لهم كنت وقت قادمتي كريبو يقولون نال بال ما يبي جوناثان ميلان أبقى بوتاتا تفلافت قدامي تخشجر خلينا نحسب كسب زلنا وتا سها أبسم عنكلتنا بسلسة كيلومتر أبسم مونتا 260 متر براخ جبرة أب إن داون يا خلاتها وددر شو نوح جزء كتوقع إذا قرب نوح دبله 360 كيلومتر شو مونتا 9% تعكن كبار عقبت علاتهم كاتيجوري 2 حموش نطبي إلو زجمر نطبي نعقبت زوهابا سلازي زا بوتا أزي أجن كنري أخلنا بس نري أزلنا بقات جوناثان ميلان تشجريا نبعل بينام جرماي كمان أساقيت عقبتها نقولهم تقادمتي توم أبشو كازك آدمو نزيام السجور شعوجن أب إنداون نابلا سئلو نويح بوتا خيرو عمليسو أب 256 كيلومتر أميتن سوسانة واحد كيلومتر يا خمان تملك زلا زي أخا كلتنا تبع 5 كيلومتر 5.5% زي كاتيجوري 4 ومالو حنت نترحت وهابا
بدحريو أم وداتا سبرينت لهم أبشر متميتن ساسان حموشن متر برخي يزلو إزيا نزوم ناي بريك أوي تقادمتي نمدرخ دليم ستيج هانترز نولهم نمدرخ زهدنو تقادمتي أزيا متشتي بوتاع كم بعل بينام قرماي كا نقطعنا موسى تقولتات تحوتي زلو يبلو مجن نتبساتهم نمبرخ ويكا ستيج نمعوات انت دا أدليم نزي بوتازي سنوم نخيصهم ناي مودان ناي كعواتو لزلو تقولهم دما العليو بخمز مقالة قواني رزابوتا صبق بمتقعتي خمز نايلوم نمودا زلوات تقولتاتك بوغن كاتاي قمتات لك هلو أمر متقعت حدش تقصات نريلا يا متقعت تمزيو متقعت تيلنا حدش تقصات نريلا مخنياتو كلهم زوم كتقعو زقنيو أب جي ساعتيم ولا 17 13 سلسلة درجات أتيم أب جي ساعتيم حجي أب جي سخمتاو متن ولا درجاتات فح خيبل متان تترتا تي درجاتهم فح خيبل توبتين أتي حالة تقادم يكون بين أكون أتي له أصلا غيوت قال تقادم عين تخيلو سقيت بني تاعن تايسر حلو تخيد إلى تخيد بقى جايكو قالوا لا نبل ولا كلهم تجانتات شيء لا يبلوني مهنياتو زي أشجار يكون زي أب إن داون زيهم نخبط تقصلتات تصوروا تقادم تسي أزيو أشجار يكونن كجد فوم أي مرتنيم أمنا نحن حدهم مثل كمان نتا جروبو فلاي أنت تتسميهم مالتي تيوم بعد أنور ديلي جماعة أودي وتقادمتي فاندربول يلن فان آرت مدرخ أنت بعد اليوم نزلت تصاويرهم كدي وزلوا تقولوا لعليو جن إذا خنا بالكلنا أبنا نحن حدهم مثل لغسي بحنس أنا مودا تقولون اللوا نتو يخدوا متقادمتي سلزق الدسوان كأساتن كأ يوحد تيوم أمنا يتسمح وددر تيم UAN فيزمان عبس راح زلون كوينو يسمعني يعرفن زوحلا سئلا انت راح زخدا خوين يسمعني صبغ قابل الموسلة تقول ما يوتنتنا خاي غني لنا بشم كلهم تخاتل سينما سمرة أو وشتنا وتأنزل كوبو خمس جنا كيفتو خبرات تخاتلتنا أب مبل أسرة مدرخ تنتنا أب ساعتنا جزينا كن رخبينا نلومنا هذا حدنا أبزي خنزازمينا كم تنبلغت علي تنحقتات ما لأن شير لايك سبسكرايب كمون هنا تريتو أب كمون تقولفلنا أبنا أسرة مدرخ كن رخبينا دقيمنا بمكتالكم أجينا نمسجن سلام